رندا پہلی ہوا میرے ہدا تو نے مجھے سب کو بڑا، یہ میں سبق یاد کو رندا میں وانگا چین درت کی۔ برو برے کمو بچارے۔ ہر روک تو، ہر روک من کلے کٹگے ورگا۔ ہر روک تو گونی کٹگ ورگا ہے۔ السلام علیکم گلیں راج، شما ہر جگہ ہر دمگ وش و شادان باتے۔ سکتی سوری شما ہچبر مگنداتے۔ نیلی آسمان جمر مئے گوش مئے سرا ہر وھد ساہگ بات، شما ہرچ وقت بہاران تہا باتے۔ گلیں راج، ما نوں اوشتاتگیں کوک ءِ دمگ آتکگیں، آکری کوک ءَ گا۔ نوں ما رواں مک ءِ سرا۔ مک ءِ سرا دو راہ در کیتیں، یکے کڈان نیمگا چہ روتیں، یکے ہی نیمگا چہ روتیں۔ چونیں بازیں راہے، یک باز مردم بیشیلو آئیں، بیشیلو نیمگا چہ کیتیں، باز مردم یعنی ہما زریں بگے نیمگا آئیں، آ ہم بیشیلو توکا چہ کیتیں۔ مک ءِ سرا باز مردم بلنگوار و پنودی نیمگا آئیں، آ ہم مک ءِ سرا کیتیں سر بی ای راہا۔ نوں ما کوک ءِ پشت ءِ راہ ءَ چہ پیداک ایں، پرچا کہ مرچی کور ءَ آپ ما ہمے واسطہ نہ شتیں کہ مارا کڈان ءَ چہ ما گوزیں، پدا مک ءِ سر ءَ ہمے کہ کور ایں مارا گوزگ ءَ نیلی، گڑا من و حاجی اتکاں ہمے تولیگ ءِ نیمگا، تولیگ ءِ نیمگا، پدا پشت ءِ نیمگا مک ءِ سر ءِ ایریا کوک ءِ، کوک ءِ پدا نوں ما ہمے دمگ ءَ رواں مک ءِ سرا۔ شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ ہود ما چے کناں، کجا روگا ناں، شما تا آخر ءَ مئے گوما ہمراہداری بکنے۔ اے جاگہ وشکیں بلوچستان ءِ دشت ءِ کوہانی ہما کہ ندارگ ایں، شمئے چمانی دیما من شپ ءَ ابرے گوازینیں، گڑا ما شما ہمے سیڑا چہ روان ءِ مک ءِ سر ءِ بازار ءَ۔ اے انوں یعنی کوک ءِ ہمے ایریا ایں آکری، پدا آ سیڑا دیما وھدے کہ تو قبلہ ءِ نیمگا دیئے، پنودی و پروتگ و شے سیچی و ہمے دمگا ہم بلنگور ءِ ایریا کیتیں۔ باقی اگاں ما پدا دیما نوں ما ادا گوں زربار ءِ نیمگا دیگانا، تیاب ءِ نیمگا یعنی ما روگانا۔ شما چاران بے۔ اچھا گل راج، حاجی اے کوہ ءِ سرا کم روگانے۔ اشی من بینگی چاری، اگاں بینگ بو، گرین نے، نہ بو۔ سک اش سگ بینگ سک گپتا اے کوہانی سرا۔ حاجی ادا چارگا ایں بینگے۔ ہاں جی، بینگ نے ہستے؟ گڑا من نزانی۔ تو مگسکانی کرا نہ ترسی؟ برو برے کمو بچارے۔ مان نے؟ سبینگی مان نے، ہاں۔ بس ٹھیک ہی، مڑا بیا جلا۔ اچھا، گلیں راج۔ ساری مانی بوتا نا؟ ہمیں جاگہ ہا؟ ہمیں جاگہ؟ ہاں، اچھا، اچھا۔ آؤ۔ آؤ۔ اچھا، اچھا۔ مگسکا۔ ہاں۔ مگسکا باز تورینی، مئے وڑیں مردم نہ تورینی، باز مردم ہچ نہ تورینی نا، ہا رواں بغیر و چادر و بغیر سامان ءَ۔ واہ۔ چے مرگی تئی کلائی؟ اے بلاہیں سنگ ءَ بچار، بلاہیں سنگ ءَ گلیں راج۔ ماشاءاللہ، اے سنگ ءَ بچار۔ بلاہیں سنگے۔ اے کوہ، یعنی اے کوہ برزا بوتگ، پرشتگ، کپتگ، یا سنگے ایشے نا؟ اے سنگے ایشے۔ چلو راج ما اتکیں نوں اے سور ءِ سرا، اے مکہ ءِ سرے۔ شمارا پیش دارگا نوں، اے مکہ ءِ سرے۔ اے سور ءَ شما پیش داریں ندارگا، پدا دیما ما شما روان ایں۔ تو آگے نواب کا؟ کٹگ ءِ کارے مارا، کٹگ ءَ؟ کٹگ مچے، کٹگ مچے۔ اے، دشت ءِ مردم۔ مچ کٹ دشت۔ دشت ءِ نا، دشت ءِ مردم من کرا بیا پدا کٹگ ترا مدیاں یا کہ ماوارے۔ بے نہیں۔ اے کس ورگا نہیں۔ تہارے بلے۔ اندا پہلی ہوا میرے ودا، تو نے مجھے سب کو بڑا۔ یہ میں سبق یاد کو رندا ماشی وانگا چین درت کی بلبل کا بچہ کھاتا کھچڑی پان پیتا، ہمیں سبق دنتا یاد ہیں، 25 سال یاد۔ 25 سال۔ اچھا، 25 سال۔ 35 سال نے؟ 35 سال میں۔ ہاں۔ آٹو گنڈیو کے۔ ہاں، 35 سال ہیں، ہاں۔ 35 سال میں۔ 35 سال۔ تو مت اسکول۔ آتے ہم وہاں پہلی ہمیں کتاب کم وان تو ہم وان یلدا گڑا وان گڑا ما سر کپ دے ملک کیا ہو دے جو برباد بیتا ہم رندا اسکول میں ملک نیستا۔ اچھا، اچھا۔ اسکول ہیڈول نیستا۔ ہاں۔ مانی ہم تارتے کوڈان اسکول یا پنو دی ہمار پتا وان روان تا ماش کتاب۔ گڑا پتا ما ہمشی اتکیں ادا، ادا ہچ نیستیں۔ دگہ من برات آئی دو کلاس وان، آئی تعلیمی شریں استا۔ دوئیں کلاساں ذریعہ آئی وترا چلائیں۔ آئی تقریباً ہشت نو مردم دائیگا یہ مقابلہ کو۔ ہاں، بچہ شر بی من دو کلاس وان عبدالغنی آ۔ عبدالغنی آ۔ مستریں برات آباد بی۔ ہاں۔ ہنی پادی آئی وت کاربار چلائیں۔ آئی ٹھیک ٹھاک جو جماعت وانتگا۔ ہاں۔ ما ہمشی پہلی کتاب وانتا، ہمشی وانا ما یل دا۔ او منظور بسم اللہ، یہ پارٹی میں ہمراہ تھا۔ وانگا ہم سبق بیتے میں گا۔ منظور بسم اللہ کلاس پہلے ہوتا؟ او کلاس پہلے بیتا۔ میں پاکلیں قلم نہیں۔ او۔ آورتا میں پتا مشکتا میں اسپیشل قلم۔ او۔ ما منظوری تے داتے ہیں، بچکاں داتے ہیں چو۔ ہم تو مس والے قلم منے دی، آئے شریں شریں قلم آور داتے منا۔ پتا آورتا میں پیت بیتا مشکتا تے با۔ نہیں، آ دو۔ کشتگا ما کشی نہیں آ۔ نہیں، ہمیں طریقہ ما وان، ہم چو میں زندگی برباد بھی نہیں، ہمیں چوکا نہیں، ہمشی نیم میں بازار اسکول میں اسکول نہیں سوچ رہا، بار چون کنا۔ نہیں سے اسکول آت کا، ملک حالت کے بگڑتے ہیں۔ آ بھی غریبی وقت بیتا، غریبی آ، من چلتا وتی بیتا۔ گل وتی چیز دیا، ما جو تر تگیں، آ بھی پنو دی بازار دورا بیتا دورا۔ ما چو شتگیں، وانگا شتگیں۔ میں لوگ آودا بیتا، ما نشتیں لوگ، میں مردم زیاد وارث ہمودا بیتا۔ وانگا ما شتگیں۔ صحیح، صحیح۔ اے جاگہ جنگلے بیتا، ٹیم بابا، مشلی، مشلی گان ڈنڈارا، ادا اسکول نہ بیتا، گڈان بیتا، مکسرا نہ بیتا۔ گڑا مئے پتا ادا مسیتی بس، تو یہ اسکول ہم چی ملا داشتے، ملا کرا ما وانے، پدا ملا مر نوانے۔ ڈنڈارا؟ اے پیرم بستا۔ پیرم بستا۔ او۔ گڑا ہمے دا اسکول یا مسیت ملا کو تو مارا بھی کم کے جز مزا وانے تی مارا۔ اچھا، دیگه اچھا۔ چیز نوانے تی مارا۔ پدا رندا ملا شوتا، ملا، ملکی ملا نیست، ڈنی تا۔ براہوئی بوتگا۔ براہوئی تا، براہوئی تا۔ شو پر نیت بارا۔ ہاں۔ ابھی 300 کلدارا تنخواہ تی، میں مس ملا ہے وہ۔ ہاں۔ مر کم وقت وان کے دو سے ماہ پر رندا شو گڑا۔ صحیح۔ رندا پہ نیتکاں، رندا مردم و بانگ دات و نماز کت۔ انچو وتی حالت مردم چلائیں تا ملک حالت۔ صحیح۔ انو تو پیرانی بستی نشتگے؟ پیران بستی نشتگے جان۔ ملک کی گونے باغے؟ باغ یا وتی باغ یا۔ وتی ہے؟ آؤ۔ منو اجی اتکا تے رندے؟ بلکیں اتکے آؤ۔ بلے ترا ما نہیں۔ آؤ، میں اج باغ کے رائیں باغ۔ ہاں، صحیح۔ اے لوگن کر رہا۔ آؤ۔ لوگن کر رہا۔ لوگن کر رہا۔ انی گونڈے باغ مجتا۔ صحیح، صحیح۔ زبردست، زبردست۔ ایدے بس آ اودا نا بلے۔ ہاں۔ ایدی بازار۔ ایدی ما یا۔ ایدی بازار۔ صحیح، صحیح۔ صحیح۔ میاں میر والا۔ صحیح، صحیح۔ اے وجہ عبدالغنی وقتی وتی قصہ تی آپ بیان۔ عبدالمجید میں نام وجہ۔ عبدالمجید نا؟ ہاں۔ بلے حاجی، حاجی مشہور حاجی ہے۔ مشہور ہیں۔ ہاں، حاجی عبدالمجید۔ حاجی عبدالمجید۔ سعودی ہم شتے بلے۔ ما حج کتا ہے نا؟ حج نہ کتا بلے ما عمری چیزے بلے ایڈولا مانی آڈو حاجی نہیں۔ عمرہ کتا؟ ہاں، ما شتگاں بدوان مار برتگ، ما بدوان بچے بوتیں۔ ہاں۔ ڈنی ملک نونکی بوتے نام حاجی بوتا۔ ہاں، ڈنی ملک ترتگیں ما۔ ہاں۔ انشاءاللہ نصیب ابھی مانگا رویں حج۔ صحیح، زبردست۔ ہاں، نصیب ابھی بلائیں حج رویں ماشاءاللہ۔ ہاں، حج شریں چیز۔ برابر۔ بدوی ہستے من بھی تو وزا دیاں بیا۔ من سنگتی۔ ہاں۔ شر من دے ٹیم نرتی موقع نرستا من۔ ہاں۔ یک تانا ہی نبی ہو۔ صحیح، صحیح۔ کم کو چوچے بجن چوچیا۔ یہ ورگا تو گونڈو شتا۔ گونڈو واردا۔ گونڈو شتا یار۔ ہم مرد وارا کم کو چکنے ہو۔ کچھ پورا زیادہ بھی ہیں۔ گڈ کجا شو؟ گڈ وانگا ہے؟ ہاں؟ 22 سال۔ تو من ناک مامو یکی کارا بوتگے؟ یکی جاگہ یکی کارا۔ ہاں؟ تو سائیکل گون، سائیکل ہاں تئی؟ ہر رو کہ، تو ہر رو کا من کلے کٹگے ورگا۔ ہر رو تو گونی کٹگ ورگا ہے؟ ہر رو گونی کٹگ ورگا ہے؟ اچھا، دشت مردم سیراں کٹگے ورگا۔ باریں حاجی شے کپ کن باریں چون ہے؟ آؤ۔ باریں، باریں، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن۔ آ، زبردست، زبردست۔ بیا، ادا ورے۔ ہاں۔ شر کپی کن۔ بیا بچاری، شر کپی کن، زبردست، زبردست۔ بس رسول بھائی، بیا، بیا، کٹی بیا۔ کٹی کے نہیں، ماشاءاللہ، پورا با۔ گرم میں بلے انو آؤ۔ سردیں، باشی کٹی۔ سردی کجی انو؟ شکر راج، ایشا جاگہ پیش دارگانو، اے جاگہ کوک ءِ پشت ءِ سر ءِ ایریا ایں۔ ما مکہ سر ءِ تر و تاب کو، نوں ما اتکاں ادا سر بوتیں۔ نوں ما ہمدا چہ پدا دیم ءَ وتی تربت ءِ دمگ ءَ کنیں۔ ناکو رسول بشک ءَ مارا کٹگ سست و دات۔ انوں کٹگ لستے ما گونی ءَ رواں کو۔ نوں ما دیم ءَ رواں باریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کٹگ تا مچار، کٹگ چونا گرم ہے، چونا شیشہ کمو ایر کنا۔ بل کٹگ ایمرجنسی، ما ایمرجنسی۔ ماشاءاللہ وش ایں۔ زبردست ایں۔